ناظرین و سامعین، السلام علیکم۔ دھان گلی کلر سیداں سیر نا سلسلہ جاری ہے۔ ٹیم کیپٹن ہن ساڑے حاجی چوہدری محمد یونس منہاس، حافظ محمد رضوان صاحب، اور مہمان خصوصی اج ہے سن جی، جموں کشمیر ڈڈیال توں، برطانیہ نال تعلق ہے انہاں نا، جاوید صاحب مہمان خصوصی سی۔ اور دیگر ساڑے ساتھی جیہڑے ساڑے ٹیم نے ممبر ہن اور انتہائی مخلص دوست ہن سارے، جنہاں چ صوبیدار ارشد صاحب ہن، طارق منہاس صاحب ہن، I T teacher ہن ساڑے سجاد کلیال صاحب ہے، محمد رحمان صاحب، حافظ حسیب صاحب، انہاں دوستاں بڑی اچھی محفل سجائی ہے۔ دھان گلی بالکل کنارے اپر پانیے نال بیٹھے ہیں جی، جس نے وچ گپ شپ ضروری ہونی۔ سب توں بڑی چیز ہے گپ شپ، کھان پین دا چلو چلنا رہنا ہے۔ خوشبو ہر پاسے مچھلی نی بکھری ہے جی۔ ساڑے نال ہن چوہدری اخلاق صاحب جی کلیال۔ احباب نی بڑی یاد اچھنی ہے کہ اتھے جلے اچھو بڑیاں یاداں وابستہ ہونیاں۔ اساں اس وقت پہنچی گئے ہیں جی پلے پر، دریائے جہلم پل ہے جیہڑا کلر سیداں اور کشمیر کی آپس وچ ملانا ہے پل۔ سجے پاسے اساں جلساں جی، تساں جلساں پکنک پوائنٹ جیہڑا بنیا۔ ویسے اتھے پکنک پوائنٹ ہونا چاہینا سا، لیکن اساں لوک اوہ اتنے جو ہے نا، اساں بس خالی اوہ، انتہائی معذرت نال، لیکن ایہہ لفظ بڑا اچھا کہ اساں خالی گھیسی کری سکنے آں، باقی اساں کوئی کم شم نہ کرائی سکنے۔ ایہہ جتھے ساڑے کشمیر نے دوست ہن، بھیناں بھرا ہن، اسے طرح ادھر جیہڑے کلر سیداں والے بھیناں بھرا ہے سارے، بڑے کوشش کیتی ملی جلی تے وی کہ اگر اتھے پکنک پوائنٹ بنی جائے تے فیر کیا بہاراں تے کیا لہراں تے بہراں ہوسن۔ تے جناب، اگر اتھے کتنی دفعہ دسی چکے ہیں نا، خالی اساں بانے ہی آں، باقی عمل تے اتھے ہی ہوسی جتھے کہ جنے چنگے بڑے بڑے جنے ہوسن آرام کھانے والے، اتھے ہی سارا کجھ ہونا ہے۔ اتھے اگر لفٹاں لگی جان، چیئر لفٹ لگی جائے تے کوئی مسئلہ تے کوئی نہیں ہے۔ پکنک پوائنٹ بنی گچھے، بچیاں واسطے پارک اتھے بنی گچھے، بڑا خوبصورت واٹر پارک بنی گچھے اتھے، بڑا خوبصورت ہے، پانی وی اتھے بہت ہے، لیکن کون کرے؟ کیونکہ اگر ایہہ چیزاں ہوئی جان تے فیر جیہڑے بڑے بڑے پارک انہاں لوکاں بنائے وے پرائیویٹ، انہاں وچوں پیسے نہیں جائی سکدے۔ تے اچھو ہن چلو ایہہ وی گلاں ضروری ہن نال، تے نال نال تساں کی اگوں اساں ایہہ کوشش کرساں کہ ایہہ چوہا خالصہ توں سر صوبہ شاہ تک اک پارٹ دیساں تساں روڈ نے حوالے نال، تے دوسرا پارٹ ہوسی سر صوبہ شاہ توں دھان گلی پلے تک کہ اس نے وچ کیہڑا کم ہونا ہے پیا، کتنا تیز ہونا ہے، رفتار کیاں سست ہے۔ تے ساڑے احباب اس لے اتھے بیٹھے ہیں جی، دوست و احباب جتنے وی، اوہ سارے ٹیم حاجی چوہدری محمد یونس اور تمام احباب اتھے بیٹھے جی۔ ساریاں دوستاں نا بڑے مشکور آں اور جیہڑا وقت کڈھ رہے ہیں، ایہہ گپ شپ ہونی ہے۔ ہفتے پورے 10-15 دیہاڑے کی ایہہ سلسلہ چلنا ہے۔ تے ماشاءاللہ جی، دیگر ساڑے دوست وی اتھے شامل ہے۔ تے جناب، اج نا جیہڑا پروگرام سی جی، بڑے خوش آں اساں سارے جی۔ حافظ رضوان صاحب وی ماشاءاللہ، ایہہ تقریباً پلیٹ اگے کیتی نے تے جیہڑا سلاد آ اس کی اگے کری چھوڑیا۔ I T teacher ہن ساڑے سجاد کلیال صاحب جی، بیک گراؤنڈ وچ چوہدری محمد اخلاق کلیال صاحب دے۔ تے ہائے ہائے ہائے، میں نا جی مٹن تے تباہی ہے جی، اس لے جیہڑی خوشبو اچھنی پئی۔ تے سارا پلیٹاں وچ باہی رہے آں اساں چنگے۔ ڈونگے تکو نا فل کری تے پلیٹاں وی فل تے ڈونگے وی فل۔ تے اے ساڑے نال ہے جاوید صاحب، کشمیر توں ساڑے مہمان خصوصی ہن، نال حاجی چوہدری محمد یونس منہاس صاحب ہے۔ تے انہاں نا پکا پرانا یارانہ ہے۔ تے نال حافظ چوہدری رضوان صاحب ہے، ادھر چوہدری اخلاق تساں تھوڑے نظر آئے، حافظ حسیب صاحب ہے، محمد رحمان صاحب ہے۔ تے نال نال گپاں وی لگنیاں پیاں، لیکن او اساں تساں نہ سنائی سکنے کیونکہ اساں ہی بولنے واسطے بہوں ہیں جی۔ نال بیٹھے جی صوبیدار ارشد صاحب، ماشاءاللہ جی، خوش مزاج آدمی ہے۔ طارق صاحب جی، کیا بات ہے جی پیراں نی۔ تے نال اے ساڑے دوست جناب باغ توں آئے وے۔ تے اساں انہاں کی خوش آمدید آکھنے آں۔ تے نیرا ہوئی گیا دوستو، پچھے کوئی چیز نہیں دسنی، لیکن منو تساں جلے نیرا اساں الے پتہ لگا جلے اساں کھائی رہے آں۔ جچر اساں کھانے رہے آں، اساں نہیں پتہ لگا کہ نیرا پئی گیا۔ کیوں جی چوہدری اخلاق جی؟ تے جاوید صاحب، حاجی یونس منہاس صاحب، ارشد صاحب، محمد رحمان صاحب، اور اے ساڑے ماشاءاللہ بڑے اچھے دوست ہن، حافظ محمد رضوان صاحب، محمد رحمان صاحب۔ تے حافظ صاحب، کیمرہ نی تے اشارہ کرو نا۔ تے سجاد کلیال صاحب ہن جی، تے طارق منہاس صاحب ہے، اور ساڑے اے باغ توں دوست ہے، کشمیر توں جی، خوش رہن تے آباد رہن سارے دوست۔ تے بلے بلے اساں الے پتہ لگا جلے کھائی رہے ہاں کہ بھائی اے تے نیرا پئی گیا، بالکل دریا اپر کھلتے ہاں۔ تے بڑے اوکھے اساں، فیر چڑھائی آلا وی مسئلہ ہویا، لیکن اے ہے کہ اے کھادا پیتا چنگا سا، جنئی سی، اے مٹن سی، فیر کھیر بہوں مزے نی بنی ہوئی سی۔ تے نال جیہڑیاں گپاں شپاں سیاں جی، حاجی ہوراں نیاں گپاں، تے دوستو احباب نیاں، حافظ رضوان آپو اگ لائی تے سائیڈ اپر ہوئی جانے تے فیر ہسانے رہے۔ تے دوست سارے جی سامان وی چایا وا، تے نالو نال جناب گپاں وی لانے، تے نال جیہڑا ساہ چڑھیا سا جناب، تے جیہڑیاں ساڑیاں کھلاں سیاں او فل ہوئیاں ہوئی سیاں، پھو پھو ہی ہونی سی۔ تے جناب، لیکن اے ہے کہ خوراک جیہڑی ہے او ڈبل ہے۔ تے اے چڑھائی ہے بالکل کھلی جیہڑی، او پلے نالوں تھلے آلے پاسے۔ تے چنگی چڑھائی ہے۔ تے اپرے جیاں ہضم ہی آ، دل کرنا سا ڈونگا اک ہور ہوئے نا، لیکن اس لے وقت گزری چکیا سا۔ جاوید صاحب جی، ماشاءاللہ عمر کافی، لیکن جذبات جیہڑے وے، جذبے جوان ہن۔ تے انہاں ملاقات وی ساڑی اتھے رہی۔ بڑے خوش مزاج آدمی ہے تے اساں کی بڑی دوست آئے، ساڑے نال گپ شپ ساڑی ہوئی تے لگنیاں رہن، محفل نو جمیاں رہن تے کھانے چلے رہن۔ تے فیر جائی تے جناب سردیاں ہی بندہ چنگیاں کڈھی جانا۔ تے دیسی ککڑ وی چلنے ہن، تے نال مٹن بیف وی چلنا ہے، تے مچھلی نال لازمی ہونی ہے دریا نی۔ تے چوہدری اخلاق کلیال صاحب ساڑے نال پہلی واری شامل ہوئے، بڑے خوش ہوئے کہ بھائی اے جیہڑی ساڑی ٹیم ہی ہے، واقعی جوان ٹیم ہی ہے، بڈھے نہیں ہے۔ تے کافی تباہیاں اساں لانے آں جی، تے کھانے پینے وچ ماشاءاللہ جی۔ سارے دوست جیہڑے تکنے ہو پے، سننے ہو پے یا ساڑے ویڈیو چ موجود ہے، اللہ ساریاں کی صحت کاملہ عاجلہ دائمہ نصیب فرمائے، اور خاص کری ساڑے اوورسیز پاکستانی اور کشمیری بھیناں بھرا ساریاں کی اساں سلام وی آکھنے آں تے انہاں نی صحت واسطے دعا وی کرنے آں۔ تے اللہ تعالیٰ قائم و دائم ساریاں کی رکھے، جتھے جتھے وسنے ہو پے، اتھے تساں کی اللہ تعالیٰ نی ذات صحت کاملہ عاجلہ دائمہ نافلہ نصیب فرمائے۔ چوہدری اخلاق صاحب بڑے اج خوش ہوئے کہ بھائی تساں نی ٹیم جیہڑی ہے او واقعی صحیح گپاں وی لانی تے بڑی چس اچھنی ہے وچ بہی تے۔ تے ماشاءاللہ جی، اے اساں پلے اپر کھڑے آں، رات نا وقت تے ہن اساں کی پتہ لگا جی رات پئی، نہیں تے کھانے او پتہ ہی نہیں لگا، پتہ نہیں اکھیں بند سیاں ساڑی۔ لیکن اے ہے کہ ماشاءاللہ بڑا اچھا وقت گزریا اور اس وقت نال اساں کی پتہ ہی نہیں لگا کہ بھائی رات ہوئی۔ تے ٹریفک جیہڑی ہے او رواں دواں ہی ہے جی۔ اے جموں کشمیر توں وی تے ادھروں اے ساڑے آلے لوک وی جتنے وی ہن جی، علیحدہ لوک جانے پے جی۔ تے انشاءاللہ فیر تساں نال ملاقات ہوسی۔ اللہ سوہنے نے۔